جو موقعو آ، اڄ خوشيء جو موقعو آ. منهنجي يار جي شادي آ، شاديء ۾ نچڻو آ. منهنجي يار جي شادي آ، شاديء ۾ نچڻو آ. اڄ خوشيء جو موقعو آ، اڄ خوشيء جو موقعو آ. منهنجي يار جي شادي آ، شاديء ۾ نچڻو آ. منهنجي يار جي شادي آ، شاديء ۾ نچڻو آ. ٿي پوري دعا هر دل جي سدا منهنجي دوست جي در تي، گل خوشيء جا وڳا سهڻي گهوٽ جي در تي. السلام عليڪم ناظرين خبرن جو سلسلو جاري آهي خبر شامل ڪنداسين شھدادڪوٽ کان رپورٽ ڪري رهيو آهي سڪندر علي لغاري شھدادڪوٽ ۾ retired D S P Ghulam Ali Khan لغاري جو ڀائٽيو مير اعجاز علي خان لغاري شادي جي ٻنڌڻ ۾ ٻڌجي ويو سندس وليمي جي تقريب ماروين بيڪوٽ شادي هال ۾ ٿي گذريو. وليمي واري تقريب ۾ سنڌ، بلوچستان ۽ پنجاب جي مختلف شهرن مان وڏي انگ ۾ معزز مهمانن شرڪت ڪئي. گهوٽ اعجاز، مير امداد خان جي شادي واري پروگرام ۾ اڳوڻي وزيراعظم مير ظفر الله خان جمالي جي فرزند مير جاويد خان جمالي، اڳوڻي M P A Mir Nadir Khan Magsi, Sardar Haroon Khan Jamali, Mir Muzaffar Brohi, Sardar Zulfiqar Ali Jamali, Mir Ghulam Mustafa Rind, Mir Muhammad Salah Khan Shahliani, Mir Hassan Khan Jamali, D C Noor Mustafa لغاري، مير ظهير خان مينگل، مير جعفر خان لغاري. اعجاز علي لغاري، پريس ڪلب شھدادڪوٽ جي جنرل سيڪريٽري سڪندر علي لغاري، نصيرآباد پريس ڪلب جي صدر بشير احمد لغاري، ٽائيم نيوز جي reporter M Ishaq Bozdar, Sindh T V جي رپورٽر واحد ڪالاڻي، واپاري اڳواڻ سيٺ پرسم رام داس، سيٺ مرلي ڌرن، مير گدا حسين لغاري، گلزار خان لغاري، عاشق علي لغاري سميت ڪيترن معزز مهمانن شرڪت ڪئي.